ئاجايىپ ئەھمىيىتى بار، سىزگە ناھايىتى مۇشۇنداق بىر ئەپچىل چارىنى ئۆگىتىپ قويىدىغان بىر ھېكايىنى سۆزلەپ بېرەي. بولۇپمۇ تۇرمۇشتا ھېلىقى ئاق كۆڭۈللۈك، سىلىق سىپايىلىقتىن ئاچچىق يۇتۇۋالىدىغان، ئۆزىنىڭ ئاچچىقىنى تالادا ھېي قىلغان ئىشىغا مانداق قىلىپ خىن خىن قىلىپ ئۈچىنى ئالالمايدىغانلار چوقۇم ئاڭلاپ ئۆگىنىۋېلىڭلار. بىر كىشى تاماق بۇيرۇش سۈپىسىدىن 15 كويغا بىر قاچا نۆرۈميەن بۇيرۇپتۇ-دە، كالا گۆشى ئۈگرىسى. كەلگەندىن كېيىن قارىسا، بۇنىڭدا ھېلىقى ماشىنىچىلىك گۆشتىن ئىككى تاللام سېلىپ قويۇپتۇ. رەسىمگە قارىسا ئۇنداق ئەمەسكەنتۇق. شۇنىڭ بىلەن بۇ ئاچچىقى كېلىپ، ھېلىقى نېمە تېلېفون قىپتۇ-دە، ئاشخانىنىڭ بۇ. بۇ رەسىمنى مانداق چىقىرىپتىكەنسەن، كەلگىنى مانداق كېپتۇ، بۇ قانداق ئىش، ئۇ بۇ دېسە، لوباننىڭ ناھايىتى گېپى چوڭ. ۋە 15 كويلۇق نۆرۈميەنگە بىر كالىنى تىرىك پېتى سويۇپ تاشلاپ بەرسەم بولامتى، ئۇ بۇ دەپ گەپ قىپتۇ-دە، شۇنىڭ بىلەن، ھە، ماقۇل، ھە، خەپ بولما دەپ قويۇۋەتىپتۇ. كەينىدىنلا يەنە 20 كويغا لياڭبەن نيۇرۇدىن بىرنى بۇيرۇتۇپتۇ. بىر قاچا كالا گۆشى، شۇنىڭ بىلەن ھەممىسىنى ئانىڭغا سېلىپ، شۈپىنى تارتىپتۇ، قاراڭ، ۋوي، 15 كويغا نۆرۈميەن ئىچسەم، ئاجايىپ جىق گۆش باركەن دەپ، شۇنداق ھەممە گۆشنى كۆرسىتىپ، 20 كويلۇق گۆشنىڭ ھەممىسى قىلغاندىن كېيىن، ئەمدى بۇ شۈپىن قوللىنىپ كېتىپتۇ، قاراڭلار. شۇنىڭ بىلەن نۇرغۇنلار ئاشۇ ئاشخانىدا نۆرۈميەن بۇيرۇتىدىغان گەپ. قارىسا، ھەممىسىنىڭ قاچىسى ئىككى تال، ئۇنىڭ پەقەت ئوخشىمىغان. ھەممىسى توۋسۇ قىلغىلى تۇرۇپتۇ، ئاچچىق تىللاپ، توۋسۇ قىلىپ بۇنى. نەچچىسى ئۇرۇشۇپ، ھە، مالىڭدەك دەۋاتىدىڭ، خەق ماندا چىقىپتۇ، نېمىشقا مۇنىڭ ماندا بولۇپ قالدى؟ ھە، ئۆپكە قۇرۇتۇپ قۇيرۇق ساتىدىكەنسەن دەپ. شۇنىڭ بىلەن ئاز كۈن قالمايلا بۇ ئاشخانا پىڭتەيدىمۇ تاقىۋېتىپتۇ، جەرىمانە قويۇپتۇ، ئاشخانىنىڭ سودىسىمۇ ئۆلۈپتۇ. قانداق بولامدىكەن؟ بەزى ئاشخانىغا كىرگەن ۋاقتىڭىزدا سىلەر مۇشۇنداق ئىشلارغا ئۇچرامتىڭلار؟ سودىسى ناھايىتى قىممەت بىر پۇل، كەلگىنى ئەرزىمەيدىغان بىر تاماق. ھەي، يەيدىغان نەرسىگە دەپ بۇيرۇتۇپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاچچىقىڭىزنى چىقىرالماي قالدىڭ. لېكىن سىلەر مادەمدەك قىلىپ چۈشۈرمەڭلار، جۇمۇڭلار. بۇنىڭ ھەممىسى مانا شۇ تامۇدۇ دېگەن كىتابتىن كەلگەن ھېكايە. ئىككىنچى بىر ھېكايە، ئەمدى بىر يۈك ئاپتوموبىل ھەيدەيدىغان بىر شوپۇر، ئەسلى بىر يۇگاش شوپۇر ئىكەنتۇق بۇ. شۇنىڭ بىلەن ھېلىقى ئالدى بىلەن يۈكنى بىر گوباڭغا كىرىپ جىڭلىتىمىزغۇ، جىڭلىتىپ، يەنى ئۆلچەمگە توشقۇزۇپ، ئاشۇرۇۋاتماي يولغا چىقىپتۇ. مېڭىپ مەلۇم بىر يەردىكى بىر شوفىزەن كەلگەن ۋاقتىڭىزدا بۇلار بۇنى جىڭلاپ، سېنىڭكى 1 توننىدىن ئارتۇق ئېشىپ كېتىپتۇ، 1.5 توننا ئارتۇق بېسىۋېتىپسەن دەپ بۇنىڭغا فاكەن قويۇپتۇ. ۋاي، مەن ئەسلى مانداق قىلمىغان، بۇ مانداقتى دەپ بۇ پۈتۈن جەدۋەل تالونلىرىنى كۆرسەتسىمۇ، بۇلار ياق، بىزنىڭ جىڭلىماشتا چىقتى، بىزنىڭ گوباڭ جىڭلىساق دەپلا تۇرۇپ فاكەن قويۇپتۇمۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ھەممە قىلە دەپ فاكەندىن قولىغا ئېلىپ، ماشىنا ئاشۇ قىلىپ قويۇپ، ھەم شۇنداق فاكەن تۆلەپ كەل دەپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن كەتكەندىن كېيىن بۇ بىر ئادۋوكات بىلەن ھېلىقى ھۆكۈمەت گۇۋاھلىق ئىدارىسىنىڭ ئادىمىدىن بىرنى تەڭ باشلاپ ئەكېتىپتۇ. بۇ يەرگە باشلاپ ئەكېلىپ، مانا ھەممىسى بۇلار ماڭا ماشۇنداق فاكەن قويدى، مانا تۆلىدىم. لېكىن مەن بۇ ئەكېتىدىغان ۋاقتىدا ماشىنىنى جىڭلاتسام، 1.5 توننا ئاز تۇرىدۇ. مېنىڭ بىر نەرسەم قېنى دەپلا تۇرۇپ ئېپتۇ. شۇنداق قىلىپ تۇرغانكەن، ھېلىقى شوفىزەنكىلەر، ۋاي، بىز ماشىناڭغا چېقىلمىدۇق، ئاشمىدۇق، ئەينەن جەنكوڭغىمۇ قارا دەپتۇ. مېنىڭ ئۇنىڭ بىلەن ئىشىم يوق. مەنمۇ ئەكەلگەن ۋاقتىدا مانا دەپ تاللىسام، سىلەرمۇ ئۇنىمىغان. سىلەر جىڭلىغان شۇ ۋاقتىدا 1.5 توننا ئارتۇقكەن دېدىڭلار. مانا فاكەندەن تۆلىدىم. قانۇنلۇق چىققان نەرسە. مانا ھۆكۈمەت گۇۋاھلىق ئىدارىسى، مانا ئادۋوكات. ھە، ئەمدى قانداق قىلىشىمىز دېگەندىن كېيىن بۇلار ئاخىرى گەپ تاپالماي، بۇ شوفىزەنكىلەر 1.5 توننا مالنىڭ پۇلىنى، بىر تالاي پۇلنى مانا شوپۇرغا تۆلەپ بېرىپتۇ. قالغان شوپۇر دوستلار، لېكىن مانا ئۆگىنىۋالماڭلار، جۇمۇڭلار. ئەمدى بۇمۇ مانا شۇ تامۇدۇ دېگەن كىتابتىن كەلگەن ھېكايە. ئەمدى بۇ تامۇدۇ دەپ دەۋەتتىڭىز، بۇ نېمە كىتاب دېگەندە، بۇ يەھۇدىيلارنىڭ ئەڭ بۈيۈك ئەسىرى، يەھۇدىيلارنىڭ ئەمدى بىر مۇقەددەس دەستۇرى. يەھۇدىيلارنىڭ ئەمدى ھەممىسى چوقۇم ئوقۇمىسا بولمايدىغان مۇشۇنداق بىر مۇھىم كىتابى. بۇ كىتابنىڭ نامىنى مەن بىر خېلى بۇرۇنلا ئاڭلىغان، يېقىندا سېتىۋالغان ياكى ھازىر ئوقۇۋاتىمەن. ھەقىقەتەن ناھايىتى قالتىس كىتابكەن. چاڭجياغا دەپ بۇنى ئەكەلتۈرۈپ قويدۇم. ياقتۇرغانلار چۇچاڭدىن سېتىۋالساڭلار بولىدۇ، تاپالمىغانلار ماڭا سىشىن قىلساڭلار، مەن ئايرىم يوللاپ بەرسەممۇ بولىدۇ. رەھمەت.